يا جماعة، ما دام انا اظفري انكسر عم لف ورق، تمام، فاكيد رح طعمي خطيبي اكيد رح ياكل، تمام. شايله الخاتم لانه عم اطبخ، فناقصني زيت زيتون وبندورة. وين خطيبي؟ ما بقدر انا اطلع لانه اظفري مكسورة، عم لف ورق، بس خطيبي ما بعرف وينه، ليكون نايم، ليكون نايم. اختي اذا كان راقد حتى لدروك لا خلع كاع ماشي عقليه. شو هذا يرقد حتى لدروك؟ j'espère يكون نايض ويخيب ظني. المهم روحوا عنده وقولوا له باللي راه ناقصني زيت زيتون وراه ناقصني طوماطيس تاع الحبة وراه ناقصني الليمونات وراه ناقصني. دوك خمموا نقول لكم، روحوا عندها قولوا له بندورة وزيت زيتون ومشروبات.